لٽجي ويو آ منهنجو پيار الا هو اها خبر مون کي ڏاڍي دير. هي وري ڪهڙو نئون ناٽڪ آ؟ مون ته ٻڌو آهي جڏهن ماڻهو ڇتو ٿيندو آ ته پاڻي کان ڊڄندو آ. هي ماني کان ڇو ٿو ڊڄي؟ مان ڇتو ناهيان ٿيو گلي، مان ڇتو ناهيان ٿيو. ها اها ته مون کي به خبر آ ته جنهن ڪتي توکي چڪ پاتو هو نه اهو ڪتو ٿڏي تي ئي اڦٽ مري ويو هو ۽ ڊاڪٽرن چيو هو ته هن ڪتي کي ڪنهن ڇتي ڪتي چڪ هنيو آهي. سو هاڻي تون ڇتو ڪيئن ٿيندين؟ گلي، جڏهن توکي خبر به آهي ته پوء منهنجي بي عزتي ڇو ٿي ڪرين ڀلا؟ گلڻ، گلاب جا گل، پوء ماني ڇو نٿو کائين؟ مان نه کائيندم ماني، نه کائيندم. ڇو؟ مون ڪو ماني ۾ زهر وڌو آ ڇا؟ گلي، تون رڳو اڄ نه، مون کي روز مانيء ۾ زهر ملائي کارائيندي آن ته جيئن مان مري وڃان. پر پر هي زهر پاڪستاني آ، هن ۾ به ملاوٽ ٿيل آ، هي مون کي ڪڏهن به ڪونه ٿو ماري سگهي، صرف ۽ صرف پيٽ ۾ گڙٻڙ ٿيندي آ، گڙٻڙ ٿيندي آ، پٽ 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 ٽاهه ٿيندا آهن، بس مان رڳو مرندس نه، ڪڏهن به نه، رڳو منهنجو پيٽ خراب ٿيندو آ. منهنجا گلو، گلڻ جاني، مان ڀلا توکي ڇو ماريندس؟ ته جيئن تنهنجي مون مان جان ڇٽي، ٻيو ڪيئن؟ پر ڇو؟ ان ڪري جو تون بي وفا آهين، تو مون سان ڌوڪو ڪيو آ، تو شادي مون سان ڪئي آ ۽ پيار وري ڌنوء سان ٿي ڪرين. ڇا؟ گلڻ، تون ڇا ٿو چوين اهو؟ ها گلي، مان سچ ٿو چوان، هڪ مان نه، سڄو ڳوٺ ٿو چوي، تون سهڻي ضرور آهين، پر صحيح ماڻهو ناهين. تو، تو منهنجي دل ۾ دردن جا دڪان کولي ڇڏيا آهن. تو منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. تو مون کي جيئري ماري ڇڏيو آهي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. منهنجو مطلب آهي ته مهاڳو اٽڪائينداسين. جيڪڏهن اسان کي انهن هڪڙي گار ڏني نه، اسان ڏهه گاريون ڏينداسين، ڏهه. جهيڙو ته جهيڙو ئي سهي، ها ڊيزل تي. او مائي گاڊ! تنهنجو نالو پمپ نه ڄٽ هجڻ گهرجي ها، ڄٽ. تون سمجهين ڇو نٿو؟ ڏاتو جا هارايل ڏاند. هي گارين جو نه، ڏنڊا هڻي مارڻ جو جهيڙو آهي. هلا هلا. ڇا؟ صفا اڦٽ ماريندا ڇا؟ ها، اصل سروٽا ۽ ڏنڊا هڻي اوهان کي ماريندا، اڦٽ مريندا. جيئن مشڪرا نانگ ماريندا، نانگ. پهريان مون کي پڪڙين ته سهي، پوء ڀلي مارين. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.